السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو استاد عارف بلوچ و شاہجان داؤدی ءِ ڈویٹ سوت ءِ سرا ایں۔ مہروان چاروکاں، اے سوت ءِ سجیں سازندہ کئے آں و شاعر کئے ایں، ایشاں ما شمارا سرپدی دیں و پدا ما شمارا سرپدی دیں کہ اے سوت ءَ چنچو مردم ءَ گوش داشتگ و چنچو مردم گوش دارگ انت و چنچو مردم ءَ لائک کتگ۔ گلیں چاروکاں، ویڈیو باز وش ایں، امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں۔ گڑا بیاریں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروان چاروکاں، ایشی ءِ میوزک کمپوزر نسیم علی بلوچ ءَ کار کتگ۔ اے سجیں چیزاں سرا یکیں مردم ءَ کار کتگ، نسیم علی بلوچ ءَ۔ ایشی شاعر بزاں کہ شاعر ایں، بلوچ زبان ءِ شاعر، کلہانی شاعر ممتاز یوسف۔ مہروان چاروکاں، ایشی سروز سرا کار کتگ کاوند بخش بگٹی ءَ اور رباب سرا کار کتگ محمد اکبر۔ مکسنگ کتگ آئین یوسف ءَ۔ ریکارڈنگ کتگ زہیروک اسٹوڈیو، جندے اسٹوڈیو ءَ اے سوت ریکارڈنگ بوتگ۔ اے سوت ءِ نام ایں مہرنگ ءِ گشان۔ او مہروانیں چاروکاں، اے سوت عارف بلوچ ءِ جندے آفیشل چینل ءَ ریلیز بوتگ۔ گلیں چاروکاں، نوں بیائیں شمارا سرپدی دیں کہ اے سوت ءَ چنچو مردم ءَ گوش داشتگ و چنچو مردم ءَ اے سوت ءَ را لائک کتگ۔ گلیں چاروکاں، 4 روچ ءِ گپا بجنئے، 4 روچ اے سوت ءَ را گوستگ، اے سوت ءَ را 61,000 مردم ءَ گوش داشتہ و چارتگ۔ مہروان چاروکاں، 61,000 مردم ءَ اے سوت گوش داشتہ و چارتہ، 3,100 مردم ءَ اے سوت ءَ را لائک کتگ، 336 مردم ءَ اے سوت ءَ را کمنٹ کتگ۔ اگاں شما اے سوت گوش داشتہ، الم عارف بلوچ ءِ چینل ءَ سبسکرائب بکنیں، عارف بلوچ چینل بلکیں، عارف بلوچ سرچ بکنیں، اوکے، سبسکرائب بکنیں، سوت ءَ گوش بداریں و عارف بلوچ ءِ نوکیں سوتانی انتظار ءَ بکنیں۔ عارف بلوچ ءِ نوکیں سوت، نوکیں غزل آئی ءِ جندے ہمے یوٹیوب چینل ءَ شنگ و تالان باں۔ مہروان چاروکاں، امید کناں شما عارف بلوچ ءِ چینل ءَ سپورٹ کنیں، آئی ءَ گوش داریں، پرچا کہ مئے وتی جندے بلوچی ءِ شہدیں بلوچی زبان ءِ گشندہ ایں، بلوچی زبان ءِ سفیر ایں، بلوچی زبان ءِ سپورٹ کنیں، گوشداریں و دوستانی دیما بریں۔ پرچی مئے ویڈیو ما عارف شاہجان ءِ نوک سوت ءَ دوست لائک بکنیں، شیئر بکنیں، چینل سبسکرائب بکنیں۔ سر ساحل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔